وقل الحق من ربكم فمن شاء فليؤمن ومن شاء فليكفر إنا أعتدنا للظالمين نارا أحاط بهم سرادقها وإن يستغيثوا يغاثوا بماء كالمهل يشوي الوجوه بئس الشراب وساءت مرتفقا۔ و بگوش کہ اش انت حق چہ شمئے پروردگار ءِ نیمگا، نی ہر کس کہ لوٹیت گڑا آ ایمان بیاری و ہر کس کہ لوٹیت آ مہ منیت۔ بے شک کہ ما تیار کتگ پہ ناانصافاں یک آسے کہ آ چپ و چاگردا گیرہ کتگ انت آئی پردیاں۔ و اگاں آ آپ بلوٹنت گڑا آ وارینگ بنت آپ چو ریم ءِ پیمیں کہ پچیت دیما۔ چونیں خرابیں نوشگے و چونیں خرابیں جاگہے پہ آرام کنگا۔